السلام علیکم دوستوں، کیسے دوستوں؟ میں امید کرتا ہوں کہ میرے تمام دوست خیر سے ہوں گے اور خوش ہوں گے۔ دوستوں، میں آپ کا بھائی شوکت شاہ اور تسی ویکھ رہے ہیں میرا یوٹیوب چینل شوکت گوٹ فارم۔ آج جناب چک مدرسہ منڈی جناب موجود ہیں، تو چک مدرسہ منڈی لگ دی ہفتے والے دن۔ تو دوستوں، جناب چک مدرسہ منڈی کا بریڈر اور 2025 کی قربانی جناب جانور تیار ہونے والا، جب ریٹ چیک کرانا ویڈیو نے اینڈ تک دیکھنا۔ ویڈیو شروع کرنا پہلے سر سے گزارش ہے کہ جی نا دوست، آج تک ساڑھے چینل سبسکرائب نہیں کیتا، ساڑھے چینل کو سبسکرائب کریں، نال گھنٹی بھی دبا دیں تاکہ اس طرح کی ہر آنے والی نئی ویڈیو کا نوٹیفکیشن آپ دوستوں تک پہنچتے رہے۔ پہلا نمبر جناب ہے بریڈر چیک کریں، ماشاء اللہ بہت ہی ہیوی ویٹ کا بریڈر ہے، منڈی کا شہن شاہ بکرا بھی تسی کہہ سکتے ہیں، کیونکہ یہ جسمات اور یہ نکوڑا ہر گلو پورا پوائنٹ ہے جناب بکرا کھلوتا ہے۔ بھائی تو پوچھنے منہ کی ہے، کی ریٹ شیٹ کرتے پہنے؟ السلام علیکم، ہاں جی بھائی جان کی حال ہے؟ ماشاء اللہ بڑا سونا ماشاء اللہ بکرا، ماشاء اللہ ضرور کرنا ہے۔ تو اچھا ہے، اچھا منہ کی ہے؟ چھ دان جناب بکرا، ماشاء اللہ نکوڑا چیک کریں، یہ آخر نے ماشاء اللہ کوالٹی، یہ چیک کریں، چھ دان ہو گیا پورا ہے کہ چھ پورا ہے؟ یہ جناب ماشاء اللہ نکوڑا چیک کریں، یہ آخر نے ماشاء اللہ ہیوی ویٹ بریڈر۔ اچھا جی، ہائٹ کا اندازہ اس چاہے 45 ہائٹ ہے، 45 ہائٹ ہے، اور جسامت ہے ماشاء اللہ چیک کر سکتے ہیں، بہت ہی ماشاء اللہ خوبصورت ہے۔ چاہے ریٹ کی کرتا پینا، ریٹ پیار محبت والا جڑا لینا تھی وہ دسنا، 5 لاکھ جڑا لینا ہے وہ 4.5 لاکھ جناب اس بکرے کا لینا جناب۔ تو باقی ان شاء اللہ کمی پیشی رابطے کرے گا، رابطہ نمبر پہ لینا، موبائل نمبر دو، خواب کا موبائل نمبر دے جا 0305 بھائی کا رابطہ نمبر ہے، محمد زولکر نائن، ٹھیک ہو گیا جناب زولکر نائن بھائی کا رابطہ نمبر ہے جناب۔ تو اس بعد ایک جناب بھائی کو بکری بھی موجود کھلی ہے جناب، گبڑ ہے ماشاء اللہ تیار بکری ہے جناب بھائی کو کھڑی ہے، چنگی بکری ہے جناب، جس طرح کا بریڈر ہے اس طرح کی بکری ہے، این سیدھا کرن بکری بھی جناب بکرے، اس طرح کے بکری ہوگی تو اس طرح کے بچے جمتے ہیں جناب۔ تو یہ ماشاء اللہ بکری چیک کریں، نکوڑا یہ چیک کریں، اچھا یہ کن ایک دن لیں تیار ہے؟ فول 10-15 دن لے جائے گی۔ اچھا یہ کی ریٹ شیٹ کرو گے پیار محبت؟ فائنل 1.5 لاکھ دی بکری، ماشاء اللہ چھوٹے چھوٹے سنگ بیٹھ میں سنگ، اور کلر بھی بڑا ہیوی کلر ہے جناب ماشاء اللہ۔ اچھا سر جی، رابطہ نمبر دے دو آپ کا، 0305 730 5530 رابطہ نمبر ہے جناب۔ بریڈر بکرے کا نمبر بھی بھائی کا دے دیتا جناب، اس بکری بھی اس بھائی کو ہی ہے جناب۔ باقی دوستوں چل کے ہور جانور چیک کریں، ویڈیو تو نال رہنا ان شاء اللہ، کافی خوبصورت جانور موجود ہیں منڈی کے۔ باقی اتنے بھی بریڈر جناب کھلوتے ہیں، چاند بریڈر یہ موجود کھڑے ہیں بھائی کو۔ کنے بکرے نے تیرے کو؟ 3 بکرے نے یہ بھائی کو، 3 بکرے نے جناب، ایک بچہ ہے پٹھورا ہے، یہ منہ دوندا ہے، 3-4 والی کٹ گیا جناب، یہ تھوڑا جہا اور سائڈ کرے، یہ دوپتے آ گیا اتنے، یہ 4 دند پٹھورا ہو گیا جناب۔ اچھا یہ کی ریٹ ہے؟ فائنل جڑا لینا میرے کو، وہ ملک نے بحث نہیں کرنی، نہیں یہ زیادہ فائنل ریٹ کر، فائنل 1,70,000 ان شاء اللہ، کمی پیشی اور کرے گا رابطے نال۔ اس بعد جناب یہ آ گیا جناب ریڈر، یہ منہ کی ہے؟ یہ 6 دند ہے۔ اچھا یہ کیا ریٹ ہے یار؟ فائنل ریٹ کرو جا، سائی والی تو ہے نا جڑا سر کھپان دے رہے کہ کتنا فائنل کرو، فائنل کرو، نہیں یہ زیادہ ریٹ ہے یار، فائنل ریٹ کر یار، سیدھا سیدھا ریٹ کر، 1,80,000 یہ 1,80,000 روپے ڈیمانڈ کر رہے ہیں ماشاء اللہ۔ بکرا بھی چنگا ہے، ہائٹ تقریباً 43-44، تو یہ بھی چھ، یہ بھی چھ جناب، تھوڑا جہا چھوٹا ہے اس بکرے تو، تقریباً 42 ایک ہائٹ کا ہے۔ اچھا یہ کی ریٹ ہے؟ نہیں نہیں یہ ریٹ صحیح کر رہے، چھوٹا بکرا اس کا، یہ 1.5 لاکھ کا، اچھا یہ 1.5 لاکھ کا، تو یہ 1,80,000 کا۔ باقی رابطے نال کمی بیشی کر دے، سو تو میں چیک کرا دیتا پہلے بھی، موبائل نمبر دو آپ کا، 0311 86 101 86 101۔ اچھا جی ٹھیک ہو جناب، بھائی کہہ رہے کہ لون والا بنے تو اسی جانور دے دیں گے، یہ 3 جانور نے ریٹ تمہیں ایک ایک کر کے چیک کرا دیتا ہے، رابطہ نمبر بھی لے کے دے دیتا ہے، رابطہ ضرور کریں۔ اس بعد جناب 2025 کی قربانی والا جانور چیک کرا دے رہی ہے بھائی کو ماشاء اللہ، کتنے بچے نے؟ 8 جانور نے، 6 7 مہینہ جانور نے جناب، انہوں کا کی ریٹ کر رہے ہیں؟
ਪੈਂਹਟ ਹਜ਼ਾਰ ਜਿੰਨਾ ਮੈਨੂੰ ਕੀਮਤ ਹੈ। ਹੋਰ ਕੋਈ ਕਮੀ ਪੇਸ਼ੀ ਨਾ ਸਿਰ ਪਈ ਹੋ ਜਾਸੀ ਇਹਨਾਂ ਦੇ? ਅੱਛਾ ਮੋਬਾਈਲ ਨੰਬਰ ਦਸ ਰੁਪਏ ਦੇ ਦਿਓ ਆਪਦਾ। 1 73 76 86 ਰਾਬਤਾ ਨੰਬਰ ਹੈ ਜਨਾਬ। ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਜਨਾਬ ਬਰੀਡਰ ਆਇਆ ਇਹ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬਰੀਡਰ ਚੈੱਕ ਕਰ। ਇਸ ਬੱਕਰੇ ਦਾ ਕੀ ਰੇਟ ਕਰਦੇ ਪਏ? ਅੱਛਾ ਇਸ ਬੱਕਰੇ ਦਾ ਕੀ ਰੇਟ ਆ? ਫਾਈਨਲ ਜਿਹੜਾ ਲੈਣਾ ਪੂਰੇ 2 ਲੱਖ ਦਾ। ਇਹ ਮੂੰਹ ਕੀ ਹੈ? ਠੀਕ ਹੈ 6 ਦੰਦ ਦੇ ਹਾਈਟ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਇਹਦੀ ਵੀ ਚੰਗੀ ਖਾਸੀ ਹੋਏ। ਰਾਬਤਾ ਨੰਬਰ ਫਿਰ ਵੀ ਬੋਲਦੇ ਇੱਕ ਵਾਰੀ 11 86 101 ਜਨਾਬ ਇਹਦਾ ਫਾਈਨਲ ਕੀ ਨਾਮ ਗਿਆ? 2। ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਜਨਾਬ ਇੱਕ ਬਾਈ ਕੋਲ ਇਹ ਬਰੀਡਰ ਹੈ ਜਨਾਬ। ਮੂੰਹ ਕੀ ਹੈ? 6 ਦੰਦ ਇਹ ਵੀ 6 ਦੰਦ ਹੈ। ਪੂਰਾ ਨਾ ਹੋਵੇ ਇਹ ਨਾ ਹੋਵੇ ਕਿ 6 ਦੰਦ ਕਰਦੇ ਨੇ 6 ਹੋਵੇ। ਠੀਕ ਹੋ ਗਿਆ। ਅੱਛਾ ਇਹਦਾ ਕੀ ਰੇਟ ਹੈ? ਫਾਈਨਲ ਯਾਰ ਰੇਟ ਕਰਦੇ ਜਾਓ 1 70 ਹੋਰ ਘਾਟ ਕਰ ਰਹੇ ਇਹਦੇ 'ਚ 1,60,000 ਰੁਪਏ ਦਾ। ਠੀਕ ਹੋ ਗਿਆ। ਰਾਬਤਾ ਨੰਬਰ 01 1 29 36 414 ਰਾਬਤਾ ਨੰਬਰ ਹੈ ਬਾਈ ਦਾ। 1,60 ਮੰਗ ਰਿਹਾ ਜਨਾਬ, ਬਾਕੀ ਰਾਬਤੇ ਨਾਲ ਕਮੀ ਪੇਸ਼ੀ ਕਰਦੇ ਸੀ। ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਜਨਾਬ ਚੰਦ ਜਾਨਵਰ ਇਹ ਚੈੱਕ ਕਰਾ ਦੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਰਾਸ਼ਦ ਬਾਈ ਕੋਲ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਕਾਫੀ ਖੂਬਸੂਰਤ ਬੱਚੇ ਜਨਾਬ ਮੌਜੂਦ ਖੜੇ ਨੇ 2025 ਦੀ ਕੁਰਬਾਨੀ ਵਾਲਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ। ਕਿੰਨੇ ਜਾਨਵਰ ਨੇ ਬਾਈ? 10 ਬੱਕਰੇ ਨੇ ਤਾਂ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਦੱਸਿਆ ਇਹ ਪਲੱਸ ਕੁਆਲਿਟੀ ਦੇ ਵਿੱਚ ਜਨਾਬ ਬੱਚੇ ਨੇ। ਅੱਛਾ ਇਹਨਾਂ ਦਾ ਕੀ ਰੇਟ ਕਰਦੇ ਪਏ ਨੇ? ਪਹਿਲਾਂ ਮੁੱਲ ਕਰਾਉਣ ਦੇ ਇਹਨਾਂ ਦਾ ਬਈ ਜਾਨ 95 ਦਾ ਰੇ। ਹਾਂਜੀ ਪੁੱਠਾ ਫਾਈਨਲ ਜਿਹੜਾ ਲੈਣਾ ਤੁਸੀਂ ਫਾਈਨਲ ਗੱਲ ਕਰਦੀ ਫਾਈਨਲ ਖੋਲੀ ਗੱਲ ਕਰਦੀ 85,000 ਨੇ ਜਨਾਬ ਬੱਚੇ ਮਿਲ। ਮੈਂ ਕਿਹਾ ਫੇਰੀ ਚੈੱਕ ਕਰਿਆ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜਨਾਬ, ਅਗਰ ਕੋਈ ਲਾਟ ਲਾਵੇ ਤਾਂ ਫਿਰ ਮਾਲਕ ਕੋਈ ਨਹੀਂ ਮਾਲਕ ਆ ਜਾਣਾ। ਰਾਸ਼ਦ ਨੰਬਰ ਦੇ ਮੈਂ ਆਪਦਾ ਰਾਸ਼ਦ ਨੰਬਰ ਦੇ ਚਾ ਨੰਬਰ 0 6 55 15 6 98 ਰਾਬਤਾ ਨੰਬਰ ਜਨਾਬ 85,000 ਰੁਪਏ ਰੇਟ ਕਰ ਰਿਹਾ। ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਇੱਕ ਲਾਟ ਇਹ ਚੈੱਕ ਕਰਾ ਦਈਏ ਦੋਸਤੋ ਨੂੰ, ਇਹ ਲਾਟ ਖੜੀ ਹੈ। ਲਾਟ ਦਾ ਕੀ ਰੇਟ ਕਰਦਾ ਪਿਆ? ਫਾਈਨਲ ਰੇਟ ਕਰ ਰਿਹਾ ਜਿਹੜਾ ਲੈਣਾ 65,000 ਦੇ। ਕਿੰਨੇ ਜਾਨਵਰ ਨੇ? 9 ਦਾਣੇ। ਮੋਬਾਈਲ ਨੰਬਰ ਦਿਓ ਅੱਛਾ। ਠੀਕ ਹੋ ਗਿਆ ਬਾਈ ਦਾ ਰਾਬਤਾ ਨੰਬਰ, ਰਾਬਤਾ ਕਰਕੇ ਇਸ ਬਾਈ ਕੋਲ ਜਨਾਬ ਖਰੀਦ ਸਕਦੇ ਨੇ। ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਜਨਾਬ ਚੱਲ ਕੇ ਹੋਰ ਜਾਨਵਰ ਚੈੱਕ ਕਰਨੇ ਆ। ਮੰਡੀ ਦੇ ਵਿੱਚ ਕਾਫੀ ਜ਼ਿਆਦਾ ਲਾਟਾਂ ਮੌਜੂਦ ਨੇ ਜਨਾਬ। ਬਾਕੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਨੈਕਸਟ ਵੀਡੀਓ 'ਚ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਦੋਸਤ ਨੂੰ ਜਾਨਵਰ ਚੈੱਕ ਕਰਾਂ। ਦੋਸਤੋ ਅੱਜ ਦੀ ਵੀਡੀਓ 'ਚ ਦੋਸਤ ਨੂੰ ਵੀਡੀਓ ਅੱਛੀ ਲੱਗੇ ਲਾਈਕ ਕਰਨਾ, ਚੈਨਲ ਨੂੰ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰਨਾ, ਦੋਸਤੋ ਨੂੰ ਸ਼ੇਅਰ ਕਰਨਾ। ਤਾਂ ਅੱਜ ਤੱਕ ਦੋਸਤੋ ਸੇ ਇਜਾਜ਼ਤ ਚਾਹਤੇ ਹੈਂ। ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼।